د شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح با د شیخ صاحب قاسم والی جوړ مدیو دیانو او نیازی پنور ماتم والی انشاءاللہ فتح با د شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح با د شیخ صاحب قاسم والی خدا سے انشاءاللہ ہوئے کلام سوال جلسہ و پتہ ہوتے ہوئے گی ایرون نیازی بسر جنے کرنے گلواری ایرون نیازی بسر جنے کرنے گلواری قادیانی ایجنڈ پاکستان ختم والواری قادیانی ایجنڈ پاکستان ختم والواری شیخ صاحب قاسم برونو تر کامیاب والواری شیخ صاحب قاسم برونو تر کامیاب والواری بے بقوہ کتاب ہر کتاب مقدم والی بے بقوہ کتاب ہر کتاب مقدم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی جوڑ پدیو تیانو او نیازی پتر ماتم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی دادا کروان دے کروان پسی بزمونگا دادا کروان دے کروان پسی بزمونگا امرانی فتنہ بمقدس مکی ختم ومونگا امرانی فتنہ بمقدس مکی ختم ومونگا دادا علماء ٹولگی بطن کامیاب ومونگا مشر چپائید قل رحمت پیدی امامی مشر چپائید قل رحمت پیدی امامی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی جوڑ بدیو پیانو او نیازی مطلب ماتم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی دا خو یو فتنہ دا عمران خان بڑا پورته کړې ده دا خو یو فتنہ دا عمران خان را پورته کړې ده مونگا جمعیت حکمت وی مخانی ولیدا ہر بات چہرہ ہر عالم مونگا تخود لیدا زان بخلاص والکتی یاسین دلوی غموی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی جوڑ پدیو دیانو او نیازی مطلب ماتم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی داد دشرگر دا بابا جی عظیم پر زن کھولے داد دشرگر دا بابا جی عظیم پر زن کھولے نخچے زلیگی او چہرے دتخوان کھولے اسلافون مندا او بچی دیتے او بن کھولے نمی پیوتیانو سم گزار لکا دبموی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی جوڑ پدیو دیانو او نیازی بطور ماتم والی انشاءاللہ فتح باد شیخ صاحب قاسم والی دادی ددے خور غیرت منوہم درا خلق یادی پا غیرت و پا مختو کی دمردان خلق لوی اوار
पावन मादी कुर्बान खलब ली अवड़ा पावन मादी कुर्बान खलब नादर शाशे को युद्धानु दिवस समरवी इंशा अल्लाह फतह बाद शीसा है पासमावी इंशा अल्लाह फतह बाद शीसा है पासमावी इंशा अल्लाह फतह बाद शीसा है पासमावी।